اگاں ترا ببرے اسٹیج ءِ سرا، اودا مہلوک ءَ 2000، 3000، 4000 مردم نشتہ، اودا تو گانا جنے؟ ہاں۔ اگاں ما بہ پرمائیں، یکے ترا پرمائش بکنے، ڈائیلاگے بوش بلوچی فلم ءِ، ترا کجام ڈائیلاگ ءَ گوشے؟ ہاں۔ علی کائے پدا ما تئی میتگ ءَ، تئی کہ استیں دمگ ءَ، تو کہ استیں ادا چہ، اب چوکی مزنیں فاصلہ ہے۔ تو ادا چہ وھدے کہ شتگ ئے بادل ءِ کرا سکگ ءَ، گڑا تئی کرا سواری نہ بوتہ، تو چون شتگ ئے ادا پادانی ءَ؟ پہلا استاد، من پیدل شتگوں، آتگوں۔ صحیح۔ بازیں ٹیمے تک۔ و رندا پدا منی وتی کرا موٹر سائیکلے من زرتا، گڑا موٹر سائیکل سرا شتا۔ ادا چہ اودا سکگ ءِ واسطہ، دربرگ ءِ واسطہ چچو گھنٹے ءِ راہ بی؟ مطلب گھنٹہ ءِ راہ بی۔ گھنٹہ ءِ راہ بی۔ تو شتگ ئے۔ گڑا ترا چو وتی ادا سیر باں، پروگرام باں، وتی میتگ ءِ توکا ترا چو دعوت دیاں کہ بیا بجن؟ جی بالکل استاد، براس نشتہ۔ ہاں۔ ایشی سورا بھی ہم پروگرام جتا۔ صحیح۔ اور دگہ گنی نامی نفسے آئی بھی سورا جتا۔ گلوکار کئے بوتگ گڑا؟ گلوکار امیر حسین بوتا۔ امیر حسین۔ ہاں۔ امیر حسین ءِ کیسٹ یا نوار یا گانا استاں چو دست کپوں؟ ہاں، چون استاں۔ آئی ءَ ریکارڈنگ کتا وت؟ ہاں۔ ہاں۔ اچھا، دو البم استاں کہ استیں آئی ءَ جتگ۔ آ گڑا مرچاں کجا ایں وت ادا نہیں؟ مرچاں حال فی الحال تو ادا موجود نہیں۔ بلے۔ آ یلہ داتا گانا جنگ؟ گانا یلہ داتی، کار روزگار سلسلہ ہے۔ مرچی مطلب میتگا نہیں۔ میتگا نہیں۔ تو وھدے کہ وت بینجو کہ استیں جنے، ہمے طرزانی سرا جنے یا تو چو طرز وت ہم جوڑ کنے جنے؟ انچیں اگر گانا بھی یا گانا جنی، انچیں گانا تو وت پیسے بھی جنی۔ صحیح۔ تو عمران ءِ بابت ءَ مزید مارا مئے چاروکاں، گوشداروکاں بگوش کہ عمران ءِ بابت ءَ ہما کہ ٹیلنٹ انت، تو نامو کش تو ٹیلنٹ آ عمران توکا۔ آ کجام کجام ٹیلنٹ انت کہ آئی توکا است عمران کرا؟ عمران انو گپ جنگ ءَ نہیں مئے کرا۔ بلے زانگ بی کہ عمران توکا ٹیلنٹ است۔ کجام کجام؟ عمران توکا ہمیں ٹیلنٹ است، سارے شرا دون سکی آدبی۔ طرز یعنی مشکینی جائے انڈیا طرزی بہ بی۔ ہما سوران جا ہما دون سجیں سوران کشی۔ واہ۔ پیش دارنی۔ مطلب اگر راگے توکا بھی آلا بکاں، ہما راگ شکلا بھی ترا کشی داں۔ صحیح۔ اور گانے بھی وش جاں۔ انو تو نہ جنگا ہیں، چونا وش جاں۔ وتی بلوچی زہیری میری۔ زہیری ہم جاں۔ ہاں، زہیری کا سک جاں۔ گڑا تو زہیری کے پرمائن عمران کہ مئے واسطہ زہیری کے بجنت عمران۔ عمران بجاں۔ او لاڑی لڑی لے لاڑی لڑی، او جانی بلے لے لاڑ لڑو، او لاڑے لڑے لے لاڑے لڑے لاڑے، او لاڑے ہے۔ او جانی بنے لے لاڈو لڑو لاڈو لڑو۔ او لاڈے لڑے لے لاڈے لڑے لے لاڈو۔ او ارے۔ او جانا، او لاڈ لڑے لے لاڈ لڑے، او لاڈ، او جانی بلے لے لاڈ لڑا، او ہے، او۔ لاڈو لاڈو لڑو لاڈو لڑو، منی سبزا بگو جمن وشون بی۔ دورو مہنے جانت دورو مہنے، منا بے تو بی منا چاوات مسے۔ لاڈو، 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 منی سبزا بگو، یا من وشو نبیرا۔ او جانے ہے، والے مسندا رواں جانی ملالے سرا۔ واہ، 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 واہ۔ او جانی مسندا رواں جانی ملالے سرا۔ تو کولے منا جانی مگوتے خوشاں۔ لاڈو، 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 منی سبزا بگو، بیا من وشو نبی۔ تو دورو مانے جانی تو دورو مرو، منا بے تو نبی، منا چاوت مسے۔ واہ۔ منی دادار نور منی کوہ مراد۔ منی دادا نور منی کوہ مراد، برے تو سر یہ برے بمبور۔ لاڈو، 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 منی سبزا بگو، بیا من وشو نبی۔ دورو مانے جانی تو دورو مرو، منا بے تو نبی، منا چاوت مسے۔ لاڈو، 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 منی سبزا بگو، بیا من وشو نبی۔ واہ، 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 واہ۔ علی قاضی، عمران ءِ کسانی ءِ بارہ ءَ چیزے بگوش کہ وہدے کسان بوتا عمران، پچا وتی گپاں وت جنگا نہ عمران نا۔ جی۔ وتی بجتے نا وسک شر ات، بلے چونکہ شمئے گوما نزیک ایں، شما یکے میتگا نشتگے، گڑا عمران کہ کسان بوتا، چونکہ 5-6 سال عمر بوتا، سارے گونڈو ایں، معذور ایں، گڑا آئی کسانی چون گوستا، آئی مشکلات، تکلیفات، یہ کسانی میتگ توکا چی بوتے، پورا یہ بارہ۔ کسانی استاد تو تقریباً گردگ مردگ ایشی اسٹارٹ کتا۔ ہاں۔ تقریباً ایشی تو قدرتی انچیں صلاحیت ہستا۔ یہ گسا چہ مطلب وت ڈنا درت بھی کن۔ ایشی دل کجا بلوٹی ہمودا شت کتا کن۔ اچھا۔ ہاں۔ جیسے کہ دکان ہے، دکان ءَ کہہ رو سامان کی۔ منی لوگا وہ ڈارک دن، ڈارک ہے ہمودا نندی۔ منی انتظار کن کدے علی بے ما سے۔ ارے۔ تئی لوگ ءَ یہ لو چنچو منٹ راہ بی تک؟ مطلب 2-3 منٹ راہ تقریباً نہ بی، بلے دور ہے۔ بلے دستا گرگ نہ لوٹی، مطلب۔ دستا گرگ نہ لوٹی۔ گڑا اے کسانی ءَ مطلب اے ہمے وڑا بوتا کہ اے عمر مطلب 3، 4، 5 سال، 6 سال ترگا کہ سر بوتا، وتی بازارا، میتگا، وتی ہمساہگانی لوگانی دپا شتگ اتکا؟ اے اصل ءَ چہ استاد مطلب زمان دیر تو معذور ہے۔ جی ہو، صحیح۔ بلے ہمو شتا آتا ہو۔ گڑا کسانی ءَ کہ ایشی ہم عمریں گونڈو بوتگا، ایشی ءَ گوں لیب اش داشتا، ایشی ءَ گوں ما مسکرا و مزاک چو وتی گروپ ءَ چوشیں بوتگے؟ ہاں، چوشیں بوتگے ہو۔ ہاں، نی گوں ما مطلب لیب، اے گونڈو بچار، فٹبالی کنا، کرکٹ کنا یا دگہ بلوچی لیب استا کنا۔ جی۔ و ظاہر ہے عمران چا چما معذوریں مردمے بوتا، آنی گوں ما آوڑا کہ استیں سر بوت نہ بوتا، گڑا اے گونڈو لیب داشتا یا کنا یک کرا اوشتا تا چارتے ایشی لیب چارتے۔ یک سائیڈے بوتا، انچیں انچیں ٹیمے بوتا، انچیں شیطانیں گونڈوے بوتا، ستائیں دی کدی کدی جتگے۔ ہاں۔ گوشتا چی ایشی انگو چارتا، انگو چارتا، ہاں۔ قریب ہچ کت نہ کتا۔ ہچ کت نہ کتا۔ ہاں، صحیح۔ تو عمران، تو وتی لوگا کہ بے کجام وحدا لوگ تو کم گانا جنے؟ ہاں۔ لوگا تو اگاں وتی لوگا بے ایوکا تو گانا جنے؟ ہاں۔ چے وحدا گیشتر؟ ہاں۔ چے وحدا؟ صبح سرا نیم بیگے۔ چو کس ترا نوشی کہ عمران گانا مجن تو مارا اے ٹائم میں واب خراب کتا؟ نہ، نہ۔ کس نوشی، ہاں؟ نہ۔ تو گوشت کہ منی سنگت، تئی سنگتانی وتی نام بگر، تئی سنگت کئے کایا؟ ہاں۔ سنگتانی نام بگر۔ سنگتانی نام نہ گوشے گوں؟ ہاں۔ چنچو سنگت تئی؟ ہاں۔ چار با، پنچ با؟ ہاں۔ ہاں؟ ہاں۔ اچھا، عمران کہ مطلب یہ زند ہے، آئیے مطلب فیملی یا مردم، آئیے برات، ودی ادا کہ شمئے گوما کے دیوانا نندیگا، چو منائی کنا اناں کہ مرو مجاں گانا مجاں؟ انچو نہ۔ مطلب گڑا وہدے کہ شپ بی، شپا ہم وتی لوگا وت رو ایوکا؟ ہاں۔ ایوکا مطلب چو روگا ہیں تو کدی دیستا کہ عمران گانا جنانے روگا ہیں؟ ہاں۔ گیشتر کئی گانا جان؟ گیشتر خیر جانی اور شاہ جانی۔ خیر جان اور شاہ جان گانا۔ ایشی پسند خیر جان، شاہ جان، منی پدا پسند عارف بلوچ۔ اچھا، عارف بلوچ۔ تو شاہ جان گانا مارا اش نہ کنا تا عمران، شریں کہ تئی استاد مارا ترانگا کی۔ ہاں۔ شاہ جان کجام گانا گوشے؟ وہ گیشتر دوست بھی ہمیں بھی۔ ہما کہ ترا دوست بھی ہو۔ ہاں۔ او او دل منی گاریں دلبر شارا، او دل منی گاریں دلبر شارا، ما رواں باریں دلبر شارا، ما رواں باریں دلبر شارا، او دل منی گاریں دلبر شارا۔ دستاں وتی گوں دار بداتے، مارا بکشتے کم تو مداتے۔ دستاں وتی گوں زار بداتے، مارا بکشتے گم تو مداتے، مارا بکشتے گم تو مداتے۔ دل مکمارے، مکمارے، دل مکمارے، مکمارے، دل مکمارے، دلبر شارا، مارا بارے، دلبر شارا، مارا بارے، دلبر شارا، او دل منی گارے۔ 22 سال تئی عمر جوانے، انگتاں بانک عشق نزانے۔ 22 سال تئی عمر جوانے، انگتاں بانک عشق نزانے، انگتاں بانک عشق نزانے۔ دل تئی میار، تئی میار، دل تئی میار، تئی میار، دل تئی میار، دلبر شارا، مارا بارے، دلبر شارا، مارا بارے، دلبر شارا، او دل منی گارے۔ حالے شنگ مرچی دیارا، دیدگ مرتا دوست ودارا۔ حالے شنگ مرچی دیارا، دیدگ مرتا دوست ودارا، دیدگ مرتا دوست ودارا۔ الے واہ او زارے، او زارے واہ او زارے، او زارے واہ او زارے۔ دلبر شارا ما رواں باریں، دلبر شارا ما رواں باریں، دلبر شارا، او دل منی گاریں، دلبر شارا۔ واہ، واہ، واہ۔ علی، ما عمران ءِ تہا دو چیز کہ استیں نوٹ کنگ ءَ گندگ ءَ ہاں کہ مطلب آ گوں موسیقی ءَ گوں ہمگرنچیں چیزاں۔ یکے و ایشیں کہ آ طبلہ کہ جنگ ءَ رد ءَ ما ٹھیکہ جنگ ءَ، ہما ٹھیکہ جند ءَ جنگ ءَ۔ آ ظاہر ہے آ پروفیشنل آ وڑا گلوکاراں یا کہ ردمسٹ اسٹوڈیو ءَ جتا۔ آ نہ بلے ہما پیٹرن ءَ کسیں دارگ ءَ، ترکٹ ءَ دئیگ ءِ کوشش کنگ ءَ۔ اے مطلب تو گوشتگاں گو یا وت ءَ گوش دارگ ءَ چی اے چیز ءَ را محسوس کتا؟ گوش بھی داشتی، من بھی گوشتا کہ اے جگہ اے کنگ۔ اے کنگ لوٹی۔ دومی یک دگہ چیزے عمران ءِ کہ استیں صلاحیت ءَ چی ٹیلنٹ ءَ زانگ بی کہ ہما کہ گشندہ ہما شعر ہما وڑا گشتا، ہما جاگہ کہ گشندہ مرکی گشگا ایں، ہما جاگہ کہ اداکاری کنگا ایں، سرانی سرا کار کنگا ایں، ہما وڑا کہ استیں عمران آئی ءِ گشگ ءَ ہم کہ استیں اداکاری کنگ ءِ کوشش کنگا ایں۔ اے یک چیزے۔ دومی ایش کہ عمران ءَ شعر پورا ایں کہ استیں یاد ایں و ہما وڑا کہ استیں گشگا ایں تے گشندہ جتگا۔ اے یک منی ہیالا چمپچیں مردمے ءِ کار نہ، اے خدائی دادے کہ عمران ءَ خدا تعالی داتا۔ و منی ہیالا اے شمئے میتگ ءِ واسطہ، شمئے علاقہ ءِ واسطہ اے وڑیں مردم کہ استیں تحفہ، گفٹ ایں کہ خداوند تعالی ءِ نیمگا چہ اے وڑیں مردم کہ استیں یک میتگے ءَ کہ استیں رساں و بایدیں اے وڑیں مردمانی دلبڈی بی۔ علی، ما ادا کہ استیں تئی سنگت نشتگاں، ما جہد کنیں کہ آہاں یک یک ءَ جست بکنیں و عمران ءِ بابت ءَ، و ہر یک کہ ظاہر ہے عمران ءِ بارہ ءَ یک قصہ یے ضرور گون بی کیت۔ ما جہد کنیں کہ آہاں چی جست پد بکنیں یک یک ءَ چی۔ نام عمیر بلوچ ہے، آزاد برادر فٹبال کلب ءِ کیپٹن۔ پہلا ہمیشہ کہ مرچی اسحاق صاحب دا ہم کرا آتا، مرا باز خوشی بہ گئے۔ ہر ایک ٹیلنٹ شوہازا ادا آتا۔ آ گوشگا کہ عمران ءِ باروا کچھ جست کرگا، عمران ہم ایک گنڈو ہے اور باز ٹیلنٹ یافتہ گنڈو ہے، سمجھو، اے دور تک۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔